أخبركم كم مجمرة كشع مجرشة سمعكم ريتكم أو كومنت صحفيكم إتا حنت عيني زلوا عدو لبي زتم كيف سانتا أدي حنت عيني ترايو نيروا أنا دما يسألها نبركو بقى دما أزيي يزحفر نيرا أدي سدراء كتدقف نتمهارو ممهران المقبي بمبسالية تسرح نيرا حدا معلتي أبقى دمي بركي بيت مرتي درجة بيت مرتي أدي سلام كتبلن مزيا أزي أي حفيرة نيرا كما إلى خمزيك تقبر تخيل إلى تناديدا نصبحيتو أب بيت مرتي حدا ما مهرتي ها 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 أدخا هانت عيني ترأي زلوا بلني لنفسي خغبرة دلخو هو أدي بقى كتطفئ كتموت اللوا والكو بتا مالتي فيت نفيت مس أدي تفاتتنا نعي تراي كتحفري دخي بقى زي تموتي بالكوا أدي ملسي أي حابتنن ست بلات بحرق أنا يزقبرو سلا زي فلت ندي استزارب كواون منم أي مثلن نيو سمعيتا انت خوينا منم أي قد سنن زتزاربكو تزاربه ساتية زبل كابتي جزا خوص كخدالي دما تمرتي أبرتي أي زمهار نيرا أفتز دالخو درجة كبتصح سلازي دما بحقي أبرتي تمهاركو نابوت أي هاجر كيدان خمهار عدو رخبكو دحريو دما تمرتي وديئة تمرعخو جزاي جزيئة ناي جزا رأسي قولعو وليدا بهوتي دقين بتي مجت حقوس إيا نيرا شعو حدا معلتي أدي كتبت حن مزات نعامتات أي رأيتنن مس دقا دقانون أي ثراحوتن نيرا أب أف دقدو مسبلات دقاي سحقوا أنا دما كي عجبني سلامنتاي اتمسي سلامنتاي دقاي تدنقص اللي إله عوز ولا دمسي تزارب هو أدي دما نقرب دقايق صقيلة ملستات كي حابتني هواي بتعمي أريتها زودي أدرشها تقاقية اللخو مالتيو بلتني دحريو دما قلتي فخدات حدا معلتي ناي أدي دبدابي بزحني مو نبعلت بيتي زخونا سراح أو كالي سلازلني سواح مقاشا خيدية بالكوا بدحريو كدكو نفتي عدي زعبيسني عدي كم بحدش إتا قدم نشتي قجنا مسدي كوينة زعاو خلا قجو ناو أخدكو كيداقين أفدق زخويها تخافتني أي رخوكون قرابة بيتنا طيق خمو عدخا ميتا أياب ولني حنت نبعتون أي فسسكون كتبني زدريت دبدابي سلازنا برا نعااتهم هباتهم نساتهم دما هاوني إتا دبدابي دمو خمزي تبل نبرات أتا عزيز فتوكا ودي قصالي بأخاطر أيز حسب ياريتا بزينات كافو أدناب قزا خامتية دق خاس اللي زفرح خوام
ንዓይ ንምርካብ ትመጽእ ከም ዘለኻ ምስ ሰማዕኹ ኣብ ዓብዪ ሕማም ስለ ዝነበርኩ ይቕሬታ ዝወደይ ከይረአኹኻን ከይተራኸብናን ተፈልየ ካብዛ ዓለም ናባይ ትመጽእ ኣለኻ ምስ ሰማዕኹ ግን ኣዝየ እየ ተሓጒሰ። ብጣዕሚ ይቕሬታ ዝወደይ ቆልዓ ከለኻ ኩሉ ግዜ ሕፍረት እየ ዘነውረካ ነይረ። ትፈልጥ ንእሽተይ ከለኻ ሓደጋ ኣጋጢሙካ ዓይንኻ ስኢንካ ነርካ ከም ኣደ መጠን ብሓንቲ ዓይኒ ክትዓቢ ክርእየካ ክጻወሮ ኣይከኣልኩን። ስለዚ ናተይ ሂበካ ብወደይ ኣዝየ ተሓቢነ ዓይኒ ኣብ ክንዲ ናተይ ዓይኒ ኣብ ናትካ ገበርኩ። ብኡኽን ኣዝየ እየ ተሓጒሰ ምክንያቱ ናተይ ወደይ ዓይኑ ሓንቲ ዓይኑ ኮይና ኢለ ምንም ኣይተሰቀቅኩን። ደስ እውን ናበለኒ ዓለምካ እውን ብክልተ ዓይንኻ ክትርኢ ስለ ዝኸኣልካ ምስ ኩሉ ፍቕሪ ብዙሕ እየ ዝፈትወካ ዝወደይ ንዓኻ እሽምበኣር ክቡራት ኣሕዋተይ። እዛ ፅሕፍቲ እዛ ዛንታ እዚኣ ትመስል ሞራል ናይዛ ዛንታ ደሞ ንወላዲትኩም ወትሩ ኣፍቅርዋ ንወለድኩም ንኩሎምሲ በቃ ፍቅሪ ክንልግሰሎም እኒአና ክነፍቅሮም እኒአና። ወለድና ንዓናሲ በረከት እዮም። ንዓና ክንሕጎስ ነብሶም ሓዲጎም ንዓና ዘይገብርዎ ነገር የለን። ኣዶ ደሞ መሰካዕታ ዘይብላ ኣብ ዓለም ዘላ ኣዶ ፍልይ ዝበለት ፍጥረት እያና። ክብራት ኣሕዋተይ ንወለድና ነኽብር ነደና ከምዚ በቃ ብጣዕሚ እዮም ሳቶምሲ እንዴ እና ወለድና ክነኽብሮም እኒአና ክንእዘዞም እኒአና ብታልኻልናዮ ዋላ ኣብ ስደት ኮይናሲ ካልእ እሞ የቕርየና ስልኪ ንባዕሉስ ክንድውለሎም እኒአና እኒኹ እየ ድሓን እየ ክንብሎም እኒአና። ብጣዕሚ እዮም ዝሓስቡልና ገለ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ። እና እዛ ዛንታ ብጣዕሚ ከምዚ ውሽጠይ ኣቢላትኒ ገለ ማለት እዩ። እውነት ከምዚ እንዴ ንእሽተይ ሃለናሲ ከምዚ ዝወለድናስ ምንም ኣይመስለናይ ነይሩ። ኣብዚ ኣብ ስደት ምስ ወፃና ገለ እዩ ተረዲእናና ዝሮ እንዴ ቆልዓ እናሃለኻሲ እና ሕጂ ዓብይና ሓኒ ኣብ ስደት ዓብይ ኮይንካ እውን ወለዱ ዘይምፅእ እንዴ በቃ ንወለዱሲ ምንም ዘየብል ገለ ኣሎ ካብ ባዕለይ ጀሚሩና ንወለድና ንመኣዘዞም ምእዙዛት ንኾን ድሓር ዘጣዓሰና ነገር ምስ ሞቱ ብኽያት ዋይ ከይኮነ ብሂወት እናሃለዉ ንከናኸኖም ብሂወት እናሃለዉ ኣለኹልኩም ንበሎም ማለት እዩ። ንሞተ ሞይቱ እዩ ሞተስ ብሂወት እናሃለ ተጌርካሉ እምበር ምስ ሞተ ጌርካሉስ ምንም ፋይዳ የብሉን ማለት እዩ። እና ክብራት ኣሕዋተይ ምሂራትኩም ክትከውን ተስፋ ይገብር። ንዓይ ብጣዕሚ እያ ምሂራትኒ ከምዚ ውሽጠይ ንኸኣትኒ ገለ ማለት እዩ። ሕጂ ኣብ ስደት ኮይንካሲ ከምዚ ኣይት በቃ ከይተረድአካስ ብምስቲ ስራሕ ገለ ቤት ትኾኑ እሞ እሳቶም ኣብ ዓዲ ኮይኖም ብጣዕሚ እዮም ከምዚ ኣብ ዓዲ ኮይንካስ በቃ መኣዝዩ ትመሽ ገለ ካትብልና ዘይድውል ኢሎም ብጣዕሚ እዮም ዝሻቐሉ ገለና ክብራት ኣሕዋተይ ተኸይናስ እንደውለሎም ገለ ካልእ ተተረፈና ከይድና ከዓ ንገበረሎም በቃ ብሂወት ንበለውሲ ንወለድና ንኹን ክብለኩም ይፈቲ። ክብራት ኣሕዋተይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ እያ ትመስል። ኣብዚ ዘለኹም ሰላም ፍቕሪ ቅሳነት ይምነየልኩም። ባይ ባይ።